ڳالهه هجي. سنڌڙي مالا مال هجي، هر ماڻهو هت خوشحال هجي. خوشين مان پيا رانديون رهن هي ننڍڙا ٻار پيارا. Kawish ۽ K T N news پاران سنڌ جي عظيم ثقافت 4 ڊسمبر تي ملهائي ويندڙ ثقافتي رنگا رنگن جي سلسلي ۾ اڄ I B A public school Sukkur ۾ جيڪا آهي سو تقريب منعقد ڪئي وئي آهي جت ٽوپيون ۽ اجرڪ پهريل شاگردن پاران سنڌ جي ثقافت بابت ٽيبلوز ۽ خاڪا پيش ڪرڻ سان گڏوگڏ تقريرون پڻ پيش ڪيون ويون آهن اچو هتي موجود استادن ۽ شاگردن سان ڳالهه ٻولهه ڪيون. ڪاوش ۽ ڪي ٽي اين طرفان گذريل اٺ ڏهه سالن کان جيڪو اهو روايت سنڌ ۾ رکي وئي ڪلچر ڊي کي سيليبريٽ ڪرڻ جي لاء جيڪو هر سال ڊسمبر تي ملهايو ويندو آهي ان سلسلي ۾ منهنجو خيال آهي اسڪول اها جاء آهي جتي ٻارن کي جيڪا ينگ جنريشن آهي نيو ان کي جيڪي مستقبل جا معمار آهن انهن کي جيڪڏهن اسان ڪلچر جي ڪا اويئرنيس ڏيون ۽ اهو ڪلچر جي اويئرنيس ڏيڻ جي لاء اسان هي رنگا رنگي پروگرام توهان ڏسو پيا ٿا اهو منعقد ڪيو آهي ۽ ڪاوش ۽ ڪي ٽي اين جي تعاون سان اهو منعقد ڪيو ويو آهي ۽ اسان جي هڪڙي عظيم تهذيب آهي ان تهذيب جي باري ۾ انهن کي ڄاڻ ملندي. سنڌ جا ماڻهو تحفي طور اجرڪ ۽ ٽوپي جي پيشڪش ڪري پنهنجي تهذيب جو مظاهرو ڪندا آهن ۽ سنڌ جا ماڻهو جيترا امن پسند اوترا ئي مهمان نواز هوندا آهن ۽ اڄ اسان جا الاهي ٽيبلوز ۽ اسپيچز ٿيون آهن ۽ مان به ان ۾ حصو ورتو هيو. اڄ مون کي الاهي خوشي ٿي آ ۽ اڄ اسان سنڌ ڪلچرس ڊي سيليبريٽ ڪيو آ اسان ڊانس به ڪئي آ اسپيچز به ڏنيون آهن ۽ مان پنهنجي سنڌ کي اها دعا ڏيڻ ٿي چاهيان ته اسان جو سنڌ هميشه ترقي جان رهي. جيئن توهان کي خبر آهي سنڌ جي ثقافت جو ڏينهن اچڻ وارو آهي تڏهن اسان سوچيوسين اسيمبلي ۾ اسان سنڌي کي آڻون اسان انجي ڪري سنڌ جي ثقافت کي شو ڪيو آهي توهان جيئن ڏسي سگهو ٿا سڀ سنڌي شيون آهن ٻار سنڌي لباسن ۾ آيا آهن ڏاڍي سٺن سٺن پيارن پيارن لباسن ۾ آيا آهن ۽ ان کان علاوه ٻار توهان کي سنڌي جي باري ۾ اسپيچ ٻڌائيندا سنڌ جي قديم روايتون ٻڌائيندا سنڌ جون ثقافتون ٻڌائيندا توهان کي سڀ ٻڌائيندا ان اسپيچ ۾ ان اسيمبلي ۾ اسان جي ڪوشش اها ئي آهي ته اسان سنڌ کي اجاگر ڪيون، سنڌ جي ماڻهن کي اجاگر ڪيون ته اسان جي تهذيب سڀ کان پراڻي ۽ سڀ کان قديم ۽ سڀ کان سٺي آهي. اڄ اسان سنڌ جي باري ۾ ڳالهائينداسين جيئن ان جون مشهور جڳهيون ۽ ان جا مشهور ماڻهو جيئن موهن جو دڙو، شاهه عبداللطيف ڀٽائي ۽ ٻيا ماڻهو. الاهي اسان جا ٽيبلوز ٿيندا، الاهي اسپيچز ٿينديون. آج سنڌ ڪي ڪلچر ڊي هي تو سب اجرڪ اور ٽوپي پهن ڪي آئي هين اور هم لوگ يهان پي بهت انجواء ڪر رهي هين اپنا ٽيبلو ميرا رول عابده پروين هي اور مجهي عابده پروين ڪي طور پي رکا هوا هي اور هماري ڪلچر ڊي هوا ٿا لاسٽ فرائيڊي ڪو بهي اور اب بهي هو رها هي ايڪ بچه ميري ساٿ هي مين عابده پروين هون اور اس ني بهي ساٿ مين هي ميري وهي رول ڪي هي اور باقي ڪشميري بني هوئي هين مٽڪيون ڪي. سنڌ منهنجي جند آ، سنڌ منهنجي جند، سنڌ منهنجي جند آ، سنڌ منهنجي جند. ڪاوش ۽ ڪي ٽي نيوز پاران سنڌ جي ثقافت 4 ڊسمبر تائين سکر توڙي ڀرپاسي واري علائقن ۾ پروگرامن ۽ سيمينارن جو سلسلو جاري آهي. اوهان اسڪول جي شاگردن ۽ استادن جي ڳالهه ٻولهه ٻڌي ان جو چوڻ آهي ته سنڌ جي تهذيب ۽ ثقافت عظيم ۽ شاندار آهي. هن جو چوڻ آهي ته ڪاوش ۽ ڪي ٽي اين نيوز سان گڏ 4 ڊسمبر جو ڏهاڙو ڀرپور نموني ملهايو ويندو. ڪئميرا مين رزاق سولنگي سان گڏ Anas Gangro, K T N news, Sukkur.